السلام عليكم ورحمة الله وبركاته. رزق فرد ماي بعدك إنكيني كتتتوب كويسي وكل بيه نقصني جبوتي بدلتها بلي كاروك أنا محتر داقو يبرت داقو كني ضد للأرحبة في روك داقي مسحسا داقو مسحسا تنمي ومن حبت بوتن كيري دو وقت حاجة دي أساكو عفايدك أنا بحثن عفايدك إني يتكي عالم داقو جيت مك فانتي ما حيقول لك وقت داقو تنمي غازل إسرائيل ما يصدق أبطا حماس كوزي تبتن كن كادو ورسن تو أبو سين مثلا داقو مسحسا شتي داقو دي فكو ترسي داقو داقو عندها سين برمي ومونوها بحكومة مرح مس كدر جبت تسمع على مرجل اللي يريد سنة من عفايدك نساكو ما حسميته أبرز سجال له حتى ميتين قم عتاه كيت وراك تعدلوا دورة بوتنا دورك إنكم مونوها با مع ركيسة أربسه تو وسجال عفايدك نساكو أريدك نروح محسن مي يعيش هنا الدفق وستروح خمس ساعات أبنو سويال كتيل مامانيو تاريخ نصيداي عدي أني تابتئ مصيدا كنتي وعدتهاي بلشون تفير باراكاي سانو توحيد كإسلام كي إديا داقنتا بقالي حقيقو قتير سانو وانا قبوت لحتكتي كنتي وعدتهاي بلشون تفير باراكاي سانو توحيد كإسلام كيو إديا داقنتا بقالي حقيقو قتير سانو وانا قبوت لحتكتي طلابة هوري وقاد تنادو نبطوار طبتو إبوه كوديغي لمئي وامن تيالا هوي برواقيو نبادي سال طلابة هوري وقاد تنادو نبطوار عفايدها منقو سعودتي تميتي وحرحيه كينيا أبايا جينا كنا كريه أبايا يتبك نهارسي ملاكا ينا دكتور أبي أحمد دايتو كلا حكادو سومالندك نهارسي ملاكايا تونها سوماليا أبكادو إيميتي سومالند موسى بحيي تونها كادو سومالك نهارسي ملاكا فمحمد حسين ربلي منقو سعودتي كني توتي تنقلي متو كلا حكادو باكستان كم عر إركي كني أمونو هبا أريد عفايدة تنقلي ميت وعفايدة عرمو كني ساكو جيبوتيكي ومونها بوتري مدبلتك مي ومونها بكادو يميتين عيبنا كادو كنا بركن قريمي يتوكلي نمر عكرا ديمقراطي كونغو السودان نغاكاي وحقاني بارو درافي بارو كنكيه كني تعفاي داخا معر إرجاء أتمتمي الله كاتيرنا هيا با سلام الهوري وقادو جبوتا توكل أمونه هباي حكومة مرحة مسك الرجل تسمع على مرجل اللي تو ابنها قريه ابنها اللي ميتيكي كاسة اللكو كنا به أرحب فنكين دفنا هايستلمي توكلي معر عفايدو دي سومالها فاي عفر فاي عرب عادة كي كن لا يسلمي عفايدة عرب ممكن تكيم توكلي كادو أمونه هبوتني ماذا بهذا الكادو كده مسوسين شرع وهذا كن ابنها كادو دين ميتوكلي معر كن عفايدة قرسلمي dhaqankayga agagsanidkahayga maturo sumadayda ma ifo show.
تكي حكومة دوتي برلمان أدوتي توكل كادو عندي أبوتي قبل أساس سعودتي إنه مرعنا إنكيد إنجليني توكل كادو الدبلوماسية دقراي أفكادو جبوتي ريتم يكادو إنكيد إنجلي تنها نم مرعنا كاين النهاية توه أمونه هبا حكومة ميرا حماس سكادري قبل تسمع المرجل لي أفرل سكسجال إحنا مر فكرة بتنا كتير جدا تكيت ندور أبيهن إيسا جراك تساكو أريدك إن تكميت أريد أفايدة كار نمر عنا يتوكلي دلت محمد دلت يدمك نارسم ملك سجي هي توكل كادو جبوتي أمونه هبوتني ما تبغى تود حبت مكابيه محمد عبد الله برسل سعودين كيف نمر عكر كنتو عفادت تنجلمي أفكي متين عنا كادو أوري أفر بولتا يكيه مركني تو عفادت تنجلمي عفادة أرمكني قرسني adigu baqalbigaad ku qoran tahay kolkaad qososheed ilkaha qayaxda qalbiga lay qanjiidhinaya jacayl qabsada udhayda helo udkaan ka qadadaraadaye أيو كفتكو سار لنا يا براي بقولكو كحني لنا يا برا أيو هوالوي هيا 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 أيو هوالوي سوسو عصيرادي هيا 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 سوسو عصيرادي سرسر وناقي هيا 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 سرسر وناقي توقع مدل عبد إبراهيم عبسي يكون كونستيتيونال بهني هرحي مدعمر وهبهني هي خطبة حياته كل كادو وسكي حين خطبة هذا أمونه هب حكومة من رحمة سكري وتسمع المرجل لي تأيسا جيجي هي كادو فيوجي أيام يمكن أيامي توقع مدل طبعا كادو جبوتي دايرو كادو راه مسؤولية عند مسؤوليتك واحد كادو كامل تنمك كاسيسي تويا يما تو هم كنا سنة كادو تري جبوتي دايرو كاهي منها كادو كارت معين يمكن نكاها عاقتمه توقع مدلتنا كادو أمونه هبا حكومة مرحمة سكري تسمع المرجل تونا كادو لبس السنة من عفايدك إن حلين ميتو تياتوقع حقتكي يتوكل بلاد كنكاهين ميتو بلاد كادو تهو جبوتي أمونه أبوتن يكو عمتس حسية انتنا تيكني تهو مسؤولية ياتوا جبوتي داروكا كادو راحتي يكادو كوكبال حينه إيانا أساسو كني تو بلاد كادو أمونه هبت يورين ميتو هو كنا باي مسكر دلتو نكادو جبوتي دايل مسؤولية يكو يماتو هم كونا سنة كادو ريدم عقر الأقده أتمسؤولة يكو عمهم قلقلو هي انت حسية تيكني توكلي بلاد لو كني أمونه هبا كادو أبينمي dell'Ordine della Grande Étoile de la République de Djibouti. بسم الله وعلى بركة الله. أن أكون متمسكا بكتاب الله وسنة رسوله أن أكون متمسكا بكتاب الله ورسوله وأن أحافظ مخلصا على النظام الجمهوري وأن أحترم الدستور والقانون وأن أحترم الدستور والقانون وأن أرعى مصالح الشعب وأن أرعى مصالح الشعب وحرياته رعاية كاملة برعاية تامة وأن أحافظ على وحدة الوطن
وأن أحافظ على وحدة الوطن واستقلاله وسلامة أراضيه واستقلاله وسلامة أراضيه والله على ما أقول شهيد. والله على ما أقول شهيد. سبحان ربي. توه ديبكني أمونه هبا أبكسوجمي توه جبوتي له مسؤولية يكوعي من ديبكني تناقض كتاب الجباحة كبمي توه جمد الأمونه هبا كاتو ديبك حبيهني ينتما كادو دودسوا من خطبة كادو يحييه يشير أو ستلوك على أحمد أبنه. Cette journée si importante pour notre nation, je tiens tout d'abord à souhaiter aux chefs d'État et de gouvernement qui nous font l'honneur et l'amitié d'être présents parmi nous. أفباره سعولتي تعفيد تنقله أما إته إياك أرحبا أكني أرحمه كورونها عدرتنا كادو ينيمه إتاقها تعفيدت ينقلوره نل أما إيه ين أمرها كإنكيه أرحبا أكني أرحيه إيم أمنها بتمكلي حين أكتبل تنه كادونا كل سلقدا أجحسا أكني إيم جبوتها ينته مجاعي إني مجاعل إنكيه تعفيدت إنجل إيه ين مرها تنه كادونا إدرس دبي تنه كادونا شادبها أسوق إيه حربي بودل رب إيه أبتو كادونا فايلسه إيه نمكني إيه مي أسوق رب يما السرسيه حاجده أنجي حلك سوقي هوينا أجرو أكوي تمكني إكاسيسم تنه كادونا أرحيه تنه كادو ديبته إيه أمنه أبا يلي مجعل ديبته سهدف حلكادو ديبته إيه رسمد على آتاميتو أمل تنه كادو كونا سنتي هدمها اللي دوري مه أنيكلي إني كسيسه إيه يوكه دورين هدف إني كسيسه تو رسول وغريكي ساي دابسانا معايا بارو سرماني كادونا دحرسانا رسي مدعناني دحرسانا معايا أيونتي إيفنالتنا كادو راقه ينددلكي أيونتي إنكي سامي إدليه كل أيونتي سامي إدليه ينددل أرح دكسانا مها يودوريني إني كسيسه أكيني إيم تنه كادونا أرحيه تهو نمو السيرة سفوه فراما أكيني كه ينجح اللمية نمو رسويك حنكاتك كه ينجح اللهي يو سياسة حلو السم رسيك حنويو تهو أرحيه رسي سرماني أنجحلويو رسي مدعناني دحرسويو يبارو أيون تتا جراهيان جد بابنك حلي جيو أوكيني سياسة يوحلو سيه إيم أمنه أبا تمكن بهيان يابل تنه كادو كورونا عدره تغحتك عالم مدر تنه كادو نبهويت كني إحلو سمية تنه كادو هوكرو كادو نقبو كني قحتمية تواي كادو نمدر ددل عسبوي لباهيه توه أرحيه نمريكي فن أكين مدر ددل توان إيافكونيمية توهنكيه إدي تو ولوه جحانا تورين توه جحانم أكيني فردم تماي دبولو جحانم أكيني نك فردم تماي توكل أرحيه سرمانه كادونا ينجحلين فردم تاها رسي سرمانه ينجحلونه جحلو فردم تاها لجدو كادونا أكيني فردم تماي علمكني كادونا فردم تما توه أرح دكتوه نين اللي كبال هاكا دبولو وجحنم أكيني نيتنا إيم أمنه أبا تنه كادونا تمكل جبوتيه تجحتك جربك عندوية كدا بادويو توه أرحيه منقوادل جبوتي كادو دلفن أتفكنم إكاسيسيه تنه كادونا جبوتيه أمنه تجحتك مقال لكن كها رعتم أرحيه أيرو موعت رعته تنباروراكي أيرو كرمت رعته تنباروراك مقال الله رعتها تنه كادو آزياي أفريكاي فانتما حاكي أوروباكا اللي ينقوروين فانتينا أكيني جبوتي أمونو كها رعتها إيمي تنه كادو نانو أرحيه كفين بارو أوكيني كادو يلي نهي حيم إمايا إسيغ الدلينو لهي
Jibuutihi tugahteke unda baadhooyo baraka undahamay inkiway Jibuuti ayti gabdho le baadho oo kinimi ekasiisi umunuhu abba tokkele nekke hadafa ummanna bisuho iyaanamaaya inkittiino daxrisaanamaay wagari daxrisaanamaay siitalukabite daxrisaanama akinni iye umunuhu abba tunnahkaadu aydaadine barsehe iye arxihi wagari tanihtan mudhooy siitalukabitke inkittiino daxrisaanama tanihtan mudho aydaadi ne barsehe tohugedhaaka inkittiino daxrisnama neke dhinto oo kinni iyeme arxihi maddurdadala fayyafkanoonuuy maddurdadal arax dhaguhu wagarike saaykinni fadhimtamaay wagarike saay male hebirto maddur arax dhagu maduuda tunnahkaadu aydaadine barsehe iye kaaduna taama malehe dadal aniwaamaaya toho kul dadala fayyafkanoonuuy raagahyan dadal arax dhaguuyo bisoho iyoonuhu taama kulli wacdi ikinni i fadhimtamaaya nanu wahabni kakxabbaheenihi umman taamafan yafkuneeniih taamaka xawliwanam akinni i fadhimtam tokkele enanu kaaduna kuwat lehtan baadhu dhallifantadhawke calliinu daabisaanimihtiyafanna annufkuneeh tootiyanile bixteehe toho arxihi saayxaagida kaaduna daxrisaanaah baabal mandaba fanteyna kaaduna saayxaagida daxrisaanaah tokkele kays toosaayhida xayri fadhimtamad kaadu nangalemihi itiyata kaadun uguneh tootiyanile bixtehkinni iyem umunuh abbaaya baabala mandabaka tunnah kaaduna nazaam daxayrikee too dhinto oto daxrisaamata tanihtan ficimah tanihtan baadhurat luwuh nannu kay nazaam daxrisahtan baadhurat luwuh nannu iye baabal mandabakaaya tokkele tama fanteynah tugahteke caalama fanna gedhi tahtan duyegsido xaytuh afa kaaduna kaktab tahtan fanteyna akinnim kasiise umunuhu abba tokkele nanu tunnah kaaduna umman tama fannafkuneehe bisuhu innamaka wadir manasaaya caalamalih fantadhaw daabisnaah caalamalih kaadu abnahnan taama bisuh haynaamihi inniya alinokinni iyem umuno abbaaya nanu tokkele kaaduna itro afrikal linooh tunnah kaadu carab baadhodhal linooh innay islaam baadholal kaaduna itro kinni linomuuyo tokkele enanu kulli baadholih fantadhaw daabisaanamkinineke hadafaaya toh kaaduna arxihi afrikalih kaaduna arikekiyan fantadhaw hanaaha afrikalih kaaduna maddur dadalih waadol afrikalih rikekiyan tantaama abaanamkini nek hadafaaya toho arxihi afrika haa tugahteke afrika dadal waadol siitallihi taamittama fadhimtaaha siyaasa waadol kaadu siitallihi ekinni taamitaanama fadhimtamaaya tunnah kaaduna udurutehyan siitiwayay tunnah kaaduna kalaamak sarra dhicam aalewahyan siitiwayke bucoke ballucud kaaduna dirre xabaanama kinni fadhimtah iyeme dadalafan yafkanoonuhu addaaki addah yakkehyan ciibi kursitaanama afadhimta kinni iyem umunuh abba inihyanumuhu anu kaaduna dumaaka tamatyalsaduh ayo oo kinni iyemiye tokkele yoko hadafaha tugahteki tunnah kaaduna siitalukabite cuklaanaah maddur siitalukabitke siyaasa siitalukabite afrika fanal cuklaanama yoko hadafa iyaanamkini iyemiye tokkele afrika tugahtek dadalafan atafkanuhu wagarike saayxaagida daxrisama afadhimtaah maddur siitalukabit kaaduna arax dhaguhu cilmi waadol kaaduna siita waklisaanam fadhimtakini iyem umunuh abba توكا يتوه كم دل أمونه بكادو سايكي سلامت كادو يابيه تنه بارو سهر انتن كادو ودرك ركيبك النمت يابيه توكلا كادو بارو درفنا حيوات اللي مدر كادو فيا حيوات كادو يابيه يسرق ستلو كادو على أحمدك أبنو tama boroje abinata tunnah kaaduna asuhu dadal boroje uysururuxu heenihiya abinata asuhu kaaduna
buucukii ballucuk yadheereenim fadhimtaah rasisarrimaanihi malsanam akinni fadhimtamaaya tunnah kaaduna boguksiitallihi cadlihi boguk cadliksiitallihi taamitaanam fadhimtakinni iyemiye tunnah kaadu kullinum isaamuki isibaadhuh amul malseekee hinay isaamuh malseekeke bisuh marxu matanaaye siita waklisaanam akinni bisuh marxu edde eetanimiye توكل نانو تنه كادونا جحلو نسقلم فدمتاه علمي كادونا نسقلم فدمتكني إيم أفريكا هاتوغحتك قوة باهلكني إيم إنكتينو دحرسينيكي تنه كادونا قدلينو كادونا باهل إيه كادو سيتا اللي تامتنكني إتكك توكل إنه توغحتك نانو ننه يمرح تنه كادونا أجبوتكنكو أفريكا dadalaha kadha hangi ikinni inahimiye toho arxihi zilikaaf dhicsitahtan dhisoyo ligidakna malfike tabankee sagaalaha niyamile dhisimi itihiya araxa dhagtamala kadha hangi linuuho toho arxihi afrika ka milyaar yakkehyan ayunti fanad xurrigtantilimu daabinta madurwaadul afrika kadhatu dhictaaluwaitahtan tiya akiniyeh afrikaha sarrimaanih kadhama kadhatu dhictaaluwaitahtan dhisu okinni itama adhisu tunnah kaaduna buucukii ballucuktu kaaduna dirre xabnam neke fadhimtaaha buucukii ballucud kaaduna dirre xabnuhu kaaduna dhicnalim fadhimtaah iman kaadu nalim fadhimtaa akinni iyeme فلسطينتيات كادونا اللي يابهيني كل فلسطيني يجيتمالينوه إسرائيل كامولا يعدها إيا كادونا السحكم فردمتاها تمعي بك حلي الدئينيم سياساي توهو جيتمالينوه إسرائيل دبهايته تنبادوك توعي فلسطيني اللي دولتينو يارجيني مهتيا آكيني جيبوتيه تقحتك تنه كادونا باب المندب فانت تينا تنه كادونا نظام دحرسه تنبارورات كادونا لوه تنم إكاسيسي أمونه أبايا توكل ننو كادونا بسوه إنه أرحيه معي مكنيكيني إدي ننمو أرحيه باب المندب فانتينك معي مكنيتننوه عالم كادونا مدور عالم كادونا أرحيه مغلالكيني إدي ننمويو toho gidaaka tunnah kaaduna dadalafan nafkunuhu kadhasaamikini tokkete eneke etanimiye tawayya talabaatanasaniti haddata jibuuti umunuh tugaxtek mansafittowaadwakee marsowaadolo caalamata tunnah kaaduna lowsintahiye afrikal akaana harattaatanih tanbaadhodhakini edde nannuh iye marsowaadoluuyo توكل جبوتيه أمونه تغحتك كادونا بيبل إدقي هانه ينين رسول بحسانه ينين دوي رسوكو يوعيه ينمالو لحمردوفه أسمم ورسي جبوتيه أمونه لويو تناه كادون انتنا مقدلينو كادو كون مردوفه أسنتم كسيسي جبوتيه أمونه لو طلباتني سنته أدتا تنه كادونا توي عصبمون ده كادونا اللي دوريمه أنك اللي نهر سيروكو دبها نم ددلفنا ددل راتاي كادونا يفكون هاينيه درد إنه إيه بسوه هاينامي نيالينو كني إيه ميه تكل بسوه إيونه تاما بسوه هانم فردمتاه توي كادونا ما يصدق حاجيدا دد لسانم فردمتكني إيه توي ددلت دك بيمونه هويو تنه كادونا ننو عاوي وادل كدقدلينو لنوه توه عاوي حاجيدا ددلسنم تو قدلينو ددلسنم نك فردمتكني إيمية سنة طفن كادونا فكنم فردمت إيه أفك باهانا هندوي كادوني رسول اللي بحسنا ننجح اللي مفردمتاها توه أرحي كادو زون فرنشوي اللي هاينه إيال سنة داد لسانم كني نك هدف توه كني إيم أمونه أبايا توكل إيتما زون فرنسو تقحتك كادونا تامسينال سدوه ننجحلو كدا فرطو جيت ملكني إيم منقوسنا عتكال كادونا قحا إتتتكك توكل إيتونه كادونا أرحيه
mango waadullu dadal xaagiida bisuh ittuhu gixilo umman gixilo fadhimtaah taway adxih maraakib yoomehya maraakibkaadu elibixsaanah yenin fantayna kaaduna dadlisaanamihi tiyata nufkuneeh tohkaaduna madur dadalah kadhatu dhicitaaluwaitahtan tiya akineeh siraglee marsukaaduna bixsaanamihi tiya nuyfukuneeh cunda sanaacata al yangixilinimihtiakaadu nuyfukuneeh tunnahkaaduna adxihi demirjoogulu to sanaacata fannafkanuh demirjoogulu sanaacata marsu kaaduna nuyfukuneeh jabuuti kaaduna dumin marsul uu kaaduna cusba fuuxa bahsiisaanamihi itiyakini nuyfukunehe iyeme umunuho abba ligidakna malfiike labaatana keetihi itugaxte kaaduna madur fayda akaaduna bisoho adxuku ituwaitami caagulinukini iyemiye taway kurunaha cudurikaadu yibdhemihtaagah madur waadul aysuku naiseemihi niya linukini iyem umunuh abbaaya toho madur faydaha tugaxteki ayrook ayro bisuho haynam aneke fadhimta akini iyemiye tokkelkaaduna baadhoko yawcehyan madurke madur fayday geytimi itah iyayira sida dalaykaaduna bisoho geytimi iyahyah tugaxteki ayuntal kuruman fadhimtaaha rasida dalat ayunti inkii saami yaalime fadhimta akini iyemiye toho adxihi taama ayunti taama giyaamaaya caafiyad xaagida kulsakeeneke bahsiisaanamaay tubbaritooy aydakaakanaay leey kuran xaagida inkiih kulsakeenek bahsiisaanam kinimi ekasiisi tunnahkaaduna adxihi to dayuntidadalih waadultekem mangom kinim kasiisee urihkaadu abaanam fadhimta mangohooyo tusinna tanihiy tamasinakaadu tanim naadhigehiye ayroy tukaka abnuhkaaduna gixloto nanno okini iyeme umunuh abbaay rakiibodhisnih waadulkaadu urih xiya tanihiy tootyalkaadu urih angixilennokini iyemiye jabuutih ayuntalih gixlo fanafkanuh gulguluh ayo okini iyemiye jabuutih umunu macar bahsiisuuyo tunnahkaaduna tusinal saduh nangaxalluuy dadalafan nafkanuuyo sarrimaanefan nafkanuuyo cundhanayti xaagiida kulsa bahtuhu angaxalluhu gulguluhu ayu okini iyemiye taamal angixillewenike kalah dadalafayafkanoonuhu taamakalih waaduto giti miyanaay gitediyanime inkiih taamafanna yafkunenime ekinime kasiiseeh elaxaboho jabuutih umunu anihay akini iyeme umunuh abba tohkayi aboqsuktinimi umunu habba amagaraaka رسول ساهرين سواه هذا دلسوا مه يلا كده كنا يبرد ولا فحل ولا سكتي على أحمد نبرد عسمي توقم ذا الأمور بحكومة برحمة سكر اللي تسمع المرجل اللي عندي فوحة كني مكتمي توكل كادو عندي دبال كني كاه اللي قرأتني كاي مدعينو يو كاي كنا بايتنا كادو رسيبان ديرتا حبان هني رمايتنا حجوتي دارو كادو كارت حكم تم مسؤوليته قيمة تصحيح انتيا اكني
das حسيت أنت أكني تهوج مثلتنا هكادو يميتين ابنها دق لكن أبين ميت وهو عراك لكن ابنك هادو كح عزمن مي تودي قلت كح اتكادو منجو مريكادو دين جريهن عزمة أكني تنها إذا في بارو ابن يمته يا كي كم فنات كنت نحكتو عزمتي دقل أبن ميجي إذا نحكتو كنا بل مسكدر كني أرحب سين ميته دورات بطنه دور تساكو ريدة تساكو تكته يها أفكت مثلنا أوسكادو توبكو يحكاني باراتو كلاكادو مانجو بارها حكومتك دبلوماسية دكاريا جوبتي جيتم بكادو دي أنو كني تو دقل أبن ميته لينكي كادو فرح لو كني عراكروسي تلو كودجنيم تو كاي تو كوجا مدل ابن يميته كادو مانجو بركينك سنير سوفنا هايستم كنتم باللمي عراكلو دغاني جمدلاي غيرو كلينك دغمدلا قدتني مي دكتور بي احمد دايتو بكن ارسي مراكا هيني تو كلا كادو هوركينيا تايكيني حبا هيني تو كلا كادو جيني كنا كري حبا الفا كوندي كني نهاركا جيبوتي تيرا بوراك تيرات كورتي سنير سوفنا هاي 600 كيل كادو منو هباي حكومة مرحمة سكادو تسمع مرجل اللي اسم كذا بينهم ما تكادو رفو يم كادو كن كاسيس كام عرب سود كادو جيبوتي حكومة كادو كن حاكم تونها ترى برا فان كنا هستينمين تو قم دركات تونها وربا يتو كلا كذا فحا قدها سعلها أكتود حبتا مكة بكني تونا كادو مراحسة كني تو إرجع كادو كيف أنا سنير سوفان كنا هستيه تو كلا كادو أفريقيا دلا قبل سعودية تروكات تونا أفريقيا كسعود عربية أفريقيا حاجة ده سعر كادو نكادو دي أنو كوتو كلا كادو أحمد قطان كنو كوتو كلا كادو قطركا أفح حاجة ده كا حجلا ملك كهيان كادو سلطان بن سعد كادو دي أنو كني تونها سنير سوفان هايستين مي عبنا يميت كادو طلع اللي ثنتن عفايدة ينقل النمرفو كنا هتمكن كادو كل كادو كسيسن ورسيدا أقول كل حبته ما كتنيه بعد أقول فانكني تبين مويتو نكادو تو جمدلا هجرا كاتو نمتون هدي باغ أوفيسيال حكاتو نها منجو سعودي كني كتو نكادو قدم كهين نها تو هرحيه أفكي مثلا عبناتو كلا كادو كارسون نها أوروبا كتو نكادو أفحا قدها سعره تنتن تنكادو سين مويتو كلا كادو منجو سعودي نهدي بالمسجد قردنكو محمد علي حمد يا جيبوتي كسم بريبرزن هنيتو كلا كادو إلياس مسعود بولدي مدركي ماليا ملاك أحياني كن يروب سيستمي جيبوتي تيرابور لا توكلي يمثل ابن كادو جيبوتي كنا بين كنا باكي مسكرت نبام روف كن ينمي تنكادو سعود عربي هرجع تنكادو أفريقيا حاجة وقتها ننسى على أحمد القطان كنا كنت نكادو أسكات طيارات كوري كني قدمي تدعى العفاية تنقلم كادو نبام روف كاهتم كني كادو كيه كاسيسين رسيدا وكل حبط مكتنيه بعد أقول فانكن تبين موي عالم لقوا قت مكتنمي فلسطين وقتها لقوا فلسطين كي إسرائيل فنتكادو تكيتم بوكي بلو أكادو بسوق قدام كني ورسنا معي تمعي بكادو طوي معكت حبوا مهميسي تنمكنني قال لي مرويو عالمك فيتبرن كي كاتو عدو سميجي طوي كادو بير برتكي تما شتكاتين كي ما شتكات فلسطين كي ملحية كي مرر بمكنني ورسنا معي بكي متي هندقولو يوري كادو محا روكيتي هني كادو تدقلت تن عرواكي بندرتا
uri kaadu snama kara istigu nusana ahara saligu nusni kirkadu mangum kadu hamdo ira sagin kini warsana mai undaro kini kui afarto bukot kadin kar harabta sutin kini warsana to kiri فلسطين كي تنهكادو فلسطين حماس كي إسرائيل عندي فنتا تكيتن غير هاجرت كادو فلسطين كي بول كي ربطنا كي لحن وربطن كي ورسنا ما إلى أهم فنهاي إسرائيل كي سجل عسكري تربتي هي تويا يتكي ألف سجل بقول لحتن كي ملحين هي يكي هن عيبي تساوكو مصبفو حباها كا قدم كادو يكين كي عيبي كين كي تكي فنتا أما نقول بكادو دي أكوكو يكي هن عيبي من كبير يعني ميسي تنمكن ورسنا ما توكلي قال لي مروي توكل كادو أمريكا فرنسا من قبارون كي دنقلوكو تحكتو ينا فردين تمكن توكل كادو عدو يتمي تويا غازا رسول تكيت تم بمبرد موكيتو نكادو ربا كيتو نكادو بوكي بلوعا تعدين فردين تاه معكت حبي يمكن توي كادو عدو يتم وقري معاني أدعلوك نك حسن من قدك جاي غير كلدني كاكاستو نغور فمكراعي والسلام عليكم ورحمة الله وبركاته